بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين. معكم بوطاوس إبراهيم، مدير المكتب الولائي لمدينة وهران. الحمد لله، اليوم رانا في مدينة المحمدية، عملية الانتقاء اللاعبين للمنتخب الوطني الجهة الغربية، وحنا رانا عملنا لمدة أسبوعين في مدينة وهران، وأعطينا الفرصة كامل الشبان لمدينة وهران والبلديات المجاورة، وكانت من كما يقول لك عملية بكل شفافية، ونجموا نغلطوا في لاعب ولا أو لاعبين، بصح ما نجموش نغلطوا في 10 لاعبين. والحمد لله، واليوم رانا في مدينة المحمدية بحضور الناخب الوطني ورئيس الجمعية الوطنية السيد إدريسي، والحمد لله الظروف راهي تسير على كل ما يرام. هي كل مدير مكتب ولائي يتمنى يكونوا اكثر اللاعبين نتاعو يكونوا في المنتخب الوطني، وحنا كما قال لك رانا كاع جزائريين، وان شاء الله الاحسن يكون في المنتخب الوطني ان شاء الله. نتمنى لكل الجهة الغربية التوفيق والمزيد من النجاح ان شاء الله.